لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله الذي علم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على قاسم العلوم والحكم وعلى آله وأصحابه سادات العروم والأجم فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد صدق الله العظيم وصدق رسول النبي الكريم والرؤوف الرحيم دا مختصر خطبے نباد زماد اسلام کشران و مشران رنو اللہ رب العزت بخفل لارب کتاب کی اشارت فرمائی لا اقسم بهذا البلد و عزت اغ شیر قسم خرم وانت حل بهذا البلد پدے حال کے تو پدے کی توسیگی یعنی دا نحوی قودی پا مطابق سرا لا اقسم بهذا البلد ذوالحال دے وانت حل بهذا البلد حال دے اور حال د ذوالحال پا قید بندی چلی گی یعنی داغی پا مطابق بندی چلی گی یعنی خلاصہ دا جوڑشوا کہ اللہ تبارک و تعالی دا شیر مکہ قسم خوڑل سے مطلب دے دا شیر مکہ قسم ولی خوڑلو زکت پا دے کہ محبوب علیہ السلام اسے دو اور داد محبوب علیہ السلام شان رب خپل بیانی جبریل علیہ السلام فرمائی سوہی وَقَلَبْتُ الْأَرْضَ مَشَارِقَهَا وَمَغَارِبَهَا فَلَمْ أَجِدُ رَجُلًا أَفْضَلَ مِن محمد صلی اللہ علیہ وسلم جبریل علیہ السلام وہی مادہ تمام دنیا مشارق میں ولٹول ہو مغارب میں ولٹول ہو خماد محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بشانتی افضل کس پیدا نہ کو شخص پیدا نہ کو دادا محبوب علیہ السلام شان مبارک دے تی جبریل بیانی اور تی کلم محبوب علیہ السلام اسمانون تزی تو اسمانون طول افضل کی گی تی کلم محبوب علیہ السلام زمکی تا تشریف راوڑی نو زمکی تا طول افضلی گی تی کلم محبوب علیہ السلام مدینی منوری تا تشریف راوڑی نو مدینی منورہ تا طول افضلی گی تی کلم محبوب علیہ السلام مکی مکرمی تا تشریف راوڑی نو مکہ مکرمہ تا طول افضلی گی تی کلم محبوب علیہ السلام وادی بدر تزی نو وادی بدر تا طول افضلی گی تی کلم محبوب علیہ السلام جبل حد تزی جبل حد طول افضلی گی تی کلم محبوب علیہ السلام دا ابو بکر صدیق سرزی نو ابو بکر صدیق دا طول افضلی گی الغرض دا زمکی او دا اسمان پا زمکی پا میز کی جسدی اغوتم سا نسبت ملا شے یا فضیلت ملا شے اغد اما دا مدنی جانان دا نسبت میں ملا شے دا دا محبوب علیہ السلام شان دے تی دا چا سر نسبت وشی نو آغا شے داسی قیمتی شی تی داغی نسبت بیا خلق مثالون ورکی اللہ تبارک و تعالیٰ پہ اوبل مقام کی شاد فرمائی فَلَا وَرَبِّكَ و اے محبوبہ زستا دا رب قسم خورم قسم خوڑل والام رب دے او دا خپل قسم خوری خودلتی دا محبوب قسم خوری زکا اللہ تبارک و تعالیٰ دا قابی خوام رب دے دا بیت المحمور خوام رب دے دا عرش عظیم خوام رب دے لیکن قسم دا ندے خوڑلے زکا قسم خورم دا مکی زکا قسم خورم دا عرش عظیم زکا قسم خورم دا بیت المحمور لیکن اللہ تبارک و تعالیٰ ہوئی ماتا ناس پا دیمان دی ندے زر رب یم دا قابی ماتا ناس پا دیمان دی ندے زر رب یم دارش عظیم ما تناس پا دیمان دی ندے جزر رب یم دا بیت المحمور اللہ تبارک و تعالیٰ ہوئی وی ما تناس صرف اور صرف ناس دے دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر ربان دی ما تناس دے دادا محبوب علیہ السلام شان اور شوکت تھے کہ اللہ تبارک و تعالیٰ دا غپنم با دی خپل قسمون خوری زکا عاشق صادق رحمان بابا ہوئی وی کسورت دا محمد نوے پیدا کسورت دا محمد نوے پیدا کڑی بخت نو دا دنیا او دا دنیا دا محمد فروخ پیدا دا دنیا دا محمد فروخ پیدا دا محمد دا دی طول دنیا دے ابا و آخر دعوانا الحمدللہ رب العالمین سیر گلشن کون دیکھے دشت طیبہ